بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا گوں سید سربازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گلیں چاروکاں، انچو کہ ما چارگ ءَ ایں کہ یک وبائے جو استیں آئی ءِ پھیلاؤ مارا گندگ ءَ کائیگ ایں کہ دنیا ءِ تہا بئیگ ایں۔ اور انچو شما زانے کہ اے وبا جو استیں چائنا ءِ یک شہر ووہان ءَ چہ جو استیں چست بوتا اور آئی ءِ پد جو استیں چینی حکام ءَ جو استیں یک اہم ءُ مزنیں یک گامگیج زرتا تاکہ اے جو وبا استیں آ چائنا چہ ڈنا در مئیتیں، تو آئی ءَ ہمکا جو مردم استاں چہ آ چائنا چہ ڈن جو استاں آ سفر کنگ ءَ اتاں، آیانے جو استیں سفر ءَ جو استیں داشتا اور ہرچ حد ءَ جو استیں کوشش کتا کہ اے جو وبا استیں اے چائنا چہ ڈنا در مئیتیں۔ گلیں چاروکاں، انچو شما زانے کہ اے جو وبا استیں، چاہے شما وائرس بگوشیں، چاہے اشی نام جو استیں کرونا وائرس استیں، اے انچیں اشی یک خصوصیت استیں کہ اے یک مردم ءَ چہ دومی مردم ءِ سرا جو استیں سک زوت جو استیں آ ٹرانسفر بیتیں۔ یک مردم اگر تی کشا استیں، اگر آئی ءَ اے وبا گوں، اے جو استیں وائرس گوں، اگر آ جو استیں صرف بچشی تو آ جو استیں اے وائرس دومی مردم اگر تی کشا نشتا، آئی سرا جو استیں منتقل بوت کن۔ گلیں چاروکاں، بلے اشی ءَ ابید ما چارتیں کہ اے جو وبا استیں، اے چائنا چہ درتکا، نوں جو استیں اے بازیں ملکانا متاثر کنگ ءَ۔ اور انچو ما چارتیں کہ اے جو استیں ایران ءِ تہا بھی جو استیں اے وبا سر بوتا۔ نوں ادا یک مزنیں المیہ ءُ مزنیں مسئلہ جو استیں دیما ہمے اتکا کہ صوبہ بلوچستان جو استیں، آ ایران ءِ گوما بارڈر ہستیں اور بازیں جو استیں خدشات ہمے دیما کائیگ ءَ کہ بوت کاں جو استیں اے وبا جو استیں ایران ءَ چہ اے بلوچستان ءِ تہا جو استیں سر بہ بیتیں۔ پمیشکا اگاں ما بچاریں کہ اے جو بارڈر استیں، چہ 1000 کلومیٹر گیں جو بلوچستان جو استیں ایران ءِ گوما یا افغانستان ءِ گوما جو استیں شیئر کنتیں۔ ادا جو استیں بازیں مردم جو استاں اے بارڈر ءَ چہ رو آؤ کناں، ادا بازیں مردمانے سیادی وارثی استیں اور بازیں زائرین جو استاں اے بلوچستان ءَ چہ بزیر تا ایران ءِ تہا جو استاں اے اشانے روگ بیتیں۔ تو ادا یک مزنیں سوالے چست بوتا کہ چون پیم جو استیں اشی ءَ، اے جو وبا استیں، اشی ءَ بلوچستان ءِ تہا رسگ ءَ جو استیں دارگ بہ بیتیں۔ اور دومی سوال ہمیش ایں کہ آیا کہ مئی جو حکومت بلوچستان استیں یا بلوچستان ءِ تہا اے دگہ جو ما بگوشیں کہ ہیلتھ فیسلٹیز استاں، آ مکمل طور پر تیار استاں کہ اے اگاں اللہ مکاں کہ اے وبا اگاں بلوچستان ءِ تہا بیتیں تو گڑا چون پیم جو استیں اشی ءِ گرودار کنگ بہ بیتیں۔ تو مروچی گلیں چاروکاں ما ہمی حوالہ ءَ چہ جو استیں ما گپ ءُ حال کنیں۔ ادا مئی گوما جو استیں مئی وش نیوز ٹی وی ءِ جہگیر چہ تربت ءَ چہ مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ انچو شما زانے کہ تربت جو استیں آ ایران ءِ جو استیں یک شہر استیں نزیک تری ایران ءِ بارڈر ءَ چہ۔ ماجد صمد، ما تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ ماجد صمد، اے وبا ءَ جو استیں چو شما مئی گپ ءَ بھی جو استیں گوش داشتے کہ ایشی ءَ جو استیں گرودار کنگ ءِ واسطہ بلوچستان حکومت ءَ جو استیں چونیں گامگیج زرتا کہ اے جو استاں چو ما تربت ءِ حوالہ چہ گپ بکنیں کہ بازیں مردم جو استاں بارڈر ءَ چہ رو آ کناں چہ ایران ءَ پدا بلوچستان ءِ تہا۔ تو شما سمجھے کہ جو آودے لوکل انتظامیہ استاں آ مطمئن آں کہ آیانا درائیں جو استیں گامگیج زرتا کہ بالفرض اگاں اے وبا اگاں استیں بلوچستان ءِ تہا یا تربت ءِ تہا انٹر بیتیں تو اے انتظامیہ جو استیں مکمل طور پر تیار ایں کہ ایشی ءَ جو استیں گرودار کنگ ءِ واسطہ؟ جی اقبال صاحب، یک ایشی کہ ایران شہرا کہ وھدے کرونا وائرس ءِ کہ اے نادراہی ءِ شنگ بوگ ءِ حال وھدے کہ رست، پدا ایشی چہ پد فوری طورا بلوچستان سرکار و تربت ءِ ضلع انتظامیہ حرکت ءَ اتکگ ءَ ایشاں گامگیج چست کتگ ءَ۔ پد دومی یک ایشی کہ اے حوالہ کہ ایران ءِ کہ اے حال کہ دیما اتک و پدا ادے مکران ءِ کہ خاصکر کیچ ءِ کہ مھلوکانی تہا ترس و بیمے ودی بو، پرچہ کہ اے کہ سیمسری دمگے آ دستا بگر کہ بلوچستانی، اے دستا بلوچستانی، دوئیں نیمگا بلوچ آباد ءَ و پدا ایشانی فیملی یک دومی گوما سیاد و وارثی رشتہ داری استے روان کاں۔ پمیشکا اے حوالہ باز ترس و بیمے آماچ بوتاں مھلوک و پدا انتظامیہ اے حوالہ پوری طور گامگیج چست کت۔ ماجد صمد، مارا اے بگوش کہ اے جو سیمسر استیں، اے جو بارڈر استیں، اے گوشگ جو گپ دیم اتکا کہ ایشی ءَ جو استیں پاکستانی یا حکومت بلوچستان ءَ جو استیں بند کتا، ایشی تہا چنچو صداقت استیں؟ جی بالکل اقبال صاحب، بلوچستان حکومت ءَ پوری طرح گامگیج چست کتگ ءُ ادا ضلع انتظامیہ را فرمان داتگ ءُ ضلع انتظامیہ ادا سیکورٹی فورسز ہوریا ایف سی ءَ اے بارڈر مکمل سیل کتا۔ سے چار روچیں بارڈر جن مکمل سیل انت تو وہ مکمل سرجما بارڈر بند کنگ بوتا۔ اے کہ خاص کر کہ مند ردی کہ جپتیں، ردی کہ اسپیکن ای سے ایک مکمل بندیں، ہچ وڑیں گاڑیانا ادا شہر ءَ آگ نیلگاں۔ پیاجی گاڑی کہ آپ گوشاں کہ ما کائیں تو آیانا بارڈر تا، ہما کہ بارڈری کہ دمگ کہ ہستیں، ردی کہ جپتا ادا سجنانا داشتگیں۔ انو اچھا، ہم ضلع انتظامیہ و ماجد صمد، ماجد صمد، چون پیم اشانا جو استے، چونے گامگیج زرتا کہ کوئی اپنا ہیلتھ یونٹ جو استے اشانا قائم کتا، چونے جو استے مارا کمے گوشت کت کنے، پمشکا ما اگا چارگ ایں جو رپورٹس مئی دیما اتکگاں، آئی ءِ تہا جو یک تھرمل جو گیئر بی جو ما چاریں کہ عموماً جو استیں ڈاکٹرز جو استیں گورا کننتیں، یک اسپیتے رنگے سوٹے بیتیں۔ آ جو استیں اے موجود استیں اے بارڈر علاقہ نے تہا اے دوران جو اپنا ہیلتھ یونٹس استاں؟ جی، ضلع دمگ ءِ تہا ضلع انتظامیہ، ایف سی، محکمہ صحت، پی ڈی ایم اے، مکران یک مشترک ٹیم بھی ہمودا موجود انت، ڈاکٹران ٹیم موجود ہیں، او آودا اسکریننگ ٹیسٹ بھی کنگا ہاں، او آودا کہ مادے ہمچی کہ مہلوک کہ ہستیں کہ مردم کہ ما دمگ ءَ کہ موجود ہیں، اگا ایران ءَ چہ اتکگ ہیں، تو ایشان آودا ٹیسٹ ایشانی کنگا ہاں، تو آودا باقاعدہ کیپ جنگ بوتا، او ما کہ آئسولیشن یا ما کہ یونٹ ہم جوڑ کنگ بوتا، اس مردمے کہ اگاں متاثر بیتے، آئی ءَ را الگ کنگ بیتے، و آودا دارو درمان ہم سر کنگ بوتا، مہلوکانا اچھی مفتا دارو درمان دیگا، ورگ ہم سر کنگ بوتگاں، و صافیں آپ ہم دمگ مردمان دیگ بوتا۔ تو گڑا اپنا ماجد صمد، ماجد صمد، تئی گپانا چے مارا ہمیں سما بہ گئے کہ اے بارڈر جو ہستیں، مکمل طور پر بند کنگ نہ بوتگاں۔ مطلب مردم دنیگا بھی، دنیگا جو استاں ایران ءَ چہ بلوچستان ءِ تہا کہا گیا۔ جی بالکل، اچھی کہ ہما مردم کہ اوشا کہ ما پاکستانی ہاں، مئے ادا علاقہ ءَ، مئے کیچ ءِ تہا یا کہ مکران ءِ ایدگہ دمگاں مئے لوگ و جاگہ استاں، وتی سیاد و وارثانی ہاں وتی لوگان تہا رویں، گڑا آ مردمان انٹر بوگا کلاں، بلے آیان ہمودا دارنت، ہمودا مطلب تربت شہر نیمگا، مند شہر نیمگا نیلنت، ہمودا بارڈر سرا کہ ردیک بارڈر ہمودا دارنت، ہمودا آیانی ٹیسٹ کنگ بیتیں، اچی کہ آیانا دگہ نادراہی گا استاں، آیانی دارو درمان ہم دیگ بیتیں، ہمودا الگ کیپ رہائش واسطہ جوڑ کنگ بوتا، ہمودا دارگ بنتیں، باقاعدہ سجنن ٹیسٹ کنگ بیتیں۔ اور 14 روچ تک انتظامیہ گوشتگ ما آیانا داریں، ٹیسٹ کنیں، آ کس کلیئر بی نوں ما شہرے واسطہ اجازت دینے۔ جی۔ ماجد صاحب، دومی گپ اشے کہ یک گپ تو اشے کہ ایران باز مزنیں ملکے اور اے جو ڈیٹیکٹ بیتگاں، اے قم ءَ یا تہران ءَ چہ نزیکاں، تو مئی جو مردم اے جو بارڈر ءَ کایاں، آ ایرانی بلوچستان ءَ چہ استاں جو سدرن پارٹ ءَ، تو کئی ہزار میل دیر اے واقعہ بیتگاں۔ اگر ما بچارے تو پاکستان ءِ جو تافتان بارڈر ءَ یا آ جو زاہدان والا جو بارڈر ءَ، اودا جو استے زائرین کایاں۔ ادا اچکے پریکاشنری میژرز منی خیالا زیرگ بیتا، شریں گپے، لیکن تو دو سوالاں۔ ادا یک ٹیمے پیسرا بھی اچھے واقعہ پیش آتکا کہ یک ڈاکٹرانا لاتے ڈیٹیکٹ کتا کہ گوشتا کہ ادا جو استے دو مردمانی تہا کورونو وائرس بیتا، لیکن آ جب کراچی آتکگا اینا تجدید کتا، چیک کنینتا آغا خان ءَ چے، ہاسپٹل ءَ چے، تو گوشگ بیتا، اے بالکل شمارا جو استے دروگی چیزے، شمی توکا چوشیں وائرس نیستاں۔ شی حوالے چے، چے انفارمیشن آ چے پیم بیتا؟ اور دومی پبلک اودا جو استے اے ٹیمے توکا، آیانی توکا جو استے یک جو گوشگ بی فیئر، جو گوشگ بی یک خوف علاماتاں، خوف اے چیز ہستے اودا پبلک چون یا فیس کنگے؟ جی، سعید صاحب، یک ایشی کہ چونکہ پیسرا اے گپ ءِ جند اتکگا ءَ شنگ بوتگا، چونکہ مردم ترس بیم ءِ آماچ اتاں، پدا ادا کاسیں شو بنداتا ادا ٹیسٹ کنگ ءِ آسراتی نیستا۔ ڈپٹی کمشنر ءَ نوکی صوبائی ہم کہ ہیلتھ ءِ ذمہ داراں آیانا لوٹ گوشتگ کہ مارا اے ٹیسٹ کنگ ءِ چی کہ اکوپمنٹس ہستاں، ایشان مارا بدیے۔ تو پمیشکا لہتے یک و دو واقعی وڑی کیس بوتگاں کہ ڈاکٹرانی کرا اتکگاں، چونکہ آیاں بیسک اشاں چارتگ کہ ایشی سینہ ءَ چہ مسئلہ بوگا انت، گڑا ایشاں ہمے محسوس کتگ کہ بلکیں اے وڑیں کرونا وائرس ءَ بلکیں یک شمئے توکا بیماری بہ بیتیں، گڑا بہتر ہمیشی کہ چونکہ ادا ٹیسٹ نہ بنتیں و کلیئر زانگ نہ بی، پدا آ فیملی مردم پردر شتگاں کراچی ءَ ایشاں ٹیسٹ کتا، اودا کلیئر بوتگاں۔ اے بیسک شروع چونکہ اے آسراتی نہ بوتگاں ٹیسٹ ءَ، پمیشکا اے مردمان توکا ایشاں کنفیوژن بوتا کہ مے بھی اے چیز ما بہ بیتیں۔ و پدا نوں باقاعدہ کہ نوں ٹیسٹ بوگا انت۔ دومی ایشی کہ تو ترس ءِ حوالہ گوشتگا، واقعی ادا ترس و بیم سک باز انت۔ پرچہ کہ یکی و ایشی مئے بدبختی ایشی کہ سرکار ءِ نیمگا چی اگاں ما چاریں آیانی انتظامات تو شریں وڑے بوگا ہم مردماں اے گوشاں کہ شما اے حساب ءَ احتیاط بکنیں۔ بلے بازیں کہ کیچ ءِ کہ بازیں دمگ ہستاں تو ہما شہر ءِ توکا ہما جاگہ کہ انٹرنیٹ ہستیں تو آ مردم انٹرنیٹ ءِ ذریعہ چی سرپدی حاصل کنگا۔ بلے بازیں ہما مردم کہ اودا بجلی آسراتی نیستیں، اودا انٹرنیٹ آسراتی نیستیں، تو آ مردم سرپد نہ بوہگاں۔ تو اشانی واسطہ ضروری ہے کہ بلوچستان سرکار ءَ میڈیا تھرو ءَ چی اے مردمان اویئرنیس بداتیں۔ تنی وھدی اے حوالہ گامگیج چست کنگ نہ بوتا، پمیشکا مردمان تا ترس و بیم مست ہیں۔ ٹھیک ہے، ماجد صمد، تئی سک باز منتوارے، مئی گوما ہمراہداری کنگے۔ گلیں چاروکاں، ادا یک وہدے بوتا گونڈے اوشتے، اوشتے پد ما شمے دیما ساڑی بیں۔